معنا في الحلقه الثانيه ديال اليوم ديال لي بروديز ديال لو اف بي تي المعاهد ديال التكوين المهني اللي كتقترح عليكم هذا الموعد 100% رقمي باش تقدروا تقربوا من القطاع اللي تيهمكم، واش هو فيه المهن اللي غادي يعجبكم، واش انتم عندكم تاهيلات باش توصلوا له، كيفاش تقدروا تدخلوا لهذا القطاع هذا. وهذا هو الاسئله اللي بغينا نجاوب عليها اليوم على هذا القطاع رقم 15 اللي غادي نهضروا عليه، واللي تيخص الثلثين ديال المقاولات بالمغرب، وبالتالي كيشغل او بالتالي فهو المشغل الثاني عندنا في البلاد، كيشغل اكثر من 1,560,000 ديال الاشخاص. هذا الارقام ديال 2017 يعني غتكون تزادت دوبوي، وعندنا يعني بزاف ديال المقاولات اللي كتشتغل في هذا المجال اللي محتاج بزاف ديال اليد العامله شابه وطريه. كنهضروا على الميدان ديال التجاره التسيير والمقاولات. معنا باش نهضروا على الموضوع ثلاثه ديال الضيوف: السي عبد الحق بن كروم اللي هو انتربرونور اوتور كونفيرونسيي بروفيسور معنا مباشرة من شنغهاي. مرحبا بك معنا سي بن كروم. شكرا. معنا كذلك السيدة إيمان العزيز كي ريسبونسابل لا فورماسيون كونتينيو دو تجاري وفا بانك. اي في الاخير حسن الرويسي اللي هو ديريكتور اسوسيي دو لاجونس دو نيكست كليك حاضر معنا في البلاطو. مرحبا بسي حسن الرويسي، مرحبا بكم. غادي نبداو بالسي بن كروم اللي كنعرف بانه على عجاله وتابعينه يعني دوطخ زونغاجمون. سي بن كروم بغيتك تهضر لنا بصفه عامه على هذا الميدان ديال لا جيستيون ديال الكوميرس. شنو هما المهن اللي نقدروا نعتبروها المهن ديال 2021؟ كلشي كيعرف المهن اللي كاينه في هذا المجال، كسوا لي ميتي دو فونت، لي ميتي دو كوميرسياليزاسيون، لي ميتي دو سوبور، ولكن في 2021 شنو تزاد كمهن جديده وشنو تطور في هذا الميدان ديال التجاره والتسيير؟ السلام عليكم ومرحبا بكم من شنغهاي. 2021 كان واحد التسريع ديال الوتيره ديال لادوبسيون ديال التكنولوجيا الجديده، لان الكوفيد كنا من قبل كنتحدثوا على لا ديجيتاليزاسيون شوازي، اليوم كنتحدثوا على لا ديجيتاليزاسيون فورسي، ان الشركات بغاو ولا ما بغاوش غادي تفرض عليهم ان يوفروا الامكانيات للناس اللي خدامين عندهم باش يخدموا من الدار ولا يخدموا فيما كانوا، اللي في بلدان اللي وحل في بلاد وحده اخرى ولا فيما كانوا. اذا هذا كنتج عليه كيلكو تشالنج. الاول هو مثلا بناء الثقه بينك وبين الشخص الاخر اللي معك اللي كتحدث معاه، كان مثلا زبون ولا كان ان كوليغ ولا شي واحد كتخدم معاه ولا كان المدير ديالك ولا كان ان امبلويي ديالك. كيفاش غادي يمكن تخلق واحد النوع ديال الثقه مع الشخص واحد اخر اللي ما كتشوفوش وما جلسش معاك في نفس المكان في نفس الغرفه؟ هادشي اللي بغيت نوصل معك سي بن كروم في الميدان ديال الخدمات بالضبط. هو واحد القطاع اللي التواصل بينك وبين الزبون ديالك مهم بزاف، وبالنسبه للزبون التواصل ما بينه وما بين الشخص اللي كيقدم له ديك المنتوج اللي غادي يشريه ولا الخدمه اللي غادي ياخذها مهم بزاف. كيفاش قدرنا نعوضوه يعني بالتكنولوجيات الجديده الرقميه؟ واش البلاصه ديال البشر ديال الانسان غادي تحيد ولا تغيرات وتطورات مع هذا الرقمنه هذه؟ كومون سا ايفولوي؟ تغييرات كنشوف مثلا هنا في الصين، مثلا كنشوف واحد الشركه، واحد السيد خياط بامكانه عنده هذا واحد لابليكاسيون اللي كتسمح لك باش غير انت من الدار ديالك كتخدم الفيديو، وبهذيك لابليكاسيون كياخذ لك القياس ديالك وكيقيد يجرب حوايج فوق منك وانت في بلاد وحده اخرى ولا في مدينه وحده اخرى. مثلا شفنا مثلا الشركات اللي ولا اشخاص اللي خدامين ولا مثلا الساعات ديال العمل ديالك ما عندها حتى شي اسمح لي ندوز الفرنسويه. لي زورير دو ترافاي نون بلو اون غروند سينيفيكاسيون بالنسبه لبزاف ديال الناس. تخدم في الليل، تخدم في الصباح، حتى الزبون ديالك الكليون ديالك كيتسنى منك، كينتظر منك ان فوقاش ما يتصل بك خاصك تجاوب، لانك تكون في الدار في الصباح، تكون في العشيه اذا تكون في الليل. اذا الزبون اتصل بك مع 8 الليل 9 الليل 10 الليل خاصك تكون مستعد انك تجاوب هذا الزبون وتعطيه الوقت وتحل له المشاكل ديالو. اذا المشكله هذا عاوتاني تطرح لمجموعه من الشركات، هو الناس اللي بداو كيخدموا لان كيخدموا من الدار، كيخدموا الناس كيخدموا اكثر ماشي اقل، وعندك دو نوفيل دوموند كيجيو من عند لي كليون اللي كتعامل معاهم. ولكن بالنسبه لا ديجيتاليزاسيون، بالنسبه للشركه البلدان مثلا بحال الصين اللي عندهم لي مويان دو بايمون كلهم ديجيتاليزي، ما كنستعملوش الكاش، اللي عندهم مثلا 4 جي و 5 جي في مجموعه من الاماكن، اللي كل شيء عنده تليفون. مئات الملايين، تقريبا 600 مليون صيني كيتقداو كيشريو الامور ديالهم سور دي بلاتفورم اي كوميرس. دي بلاتفورم اي كوميرس ربما عمركم سمعتوا بهم في المغرب، مثلا بيندوودو ولا تاوباو، اللي عندهم مئات الملايين ديال المستعملين هنا في الصين. اذا هادو كاملين
تسهلوا المأموريه للشركات انهم يكملوا يديروا المبيعات ديالهم. كان مثلا لايف ستريمين ان واحد السيد هنا في الصين عنده واحد ان غروند بوتيك ديال الكوزميتيك، وملي كان الكوفيد وكلشي تسد عليه في الدار، ان قال الناس دوك لي فوندور ديالو غادي ديروا لايف ستريمين وغادي نعطيكم كاع المنتوجات اللي تحتاجوا، وسور لو لايف ستريمين vous allez expliquer aux gens comment utiliser nos produits cosmétiques, que faire, ne pas faire, leur montrer comment se maquiller, etc. etc. Donc l'adoption de toutes ces nouvelles technologies et puis les changements des habitudes de consommation chez les clients vont affecter la manière avec laquelle les entreprises vendent leurs produits ou la gèrent leurs employés d'une manière générale. دوك كاين تغيير من جهتين بجوج. حسن الرويسي، انت كتدير واحد الشركه ديال التواصل او ديال الاتصال اللي كتكلف بزاف ديال الزبناء ديالها بالحضور ديالهم على المواقع ديال التواصل الاجتماعي والعلاقه ديالهم مع الزبناء ديالهم. كما قال لنا سي بن كروم، كان الاكثريه كي عندهم واحد المخطط ديال 4 سنين ولا 5 سنين على الرقمنه ديال الخدمات ديالهم وعلى الدخول ديالهم للعالم الرقمي 100%. هذه الازمه ديال كوفيد حتمت على الجميع انه يدخل له في اسرع وقت ممكن، وانه تعاود الدمسه في الطريقه باش كنخدموا مع هاد الزبناء ديالنا. قال سي بن كروم قال شي حاجه دو تري انتريسون اللي هي لا ترانسفورماسيون فورسي، هي رقمنه اجباريه كيلكو باغ، لانه هادشي ديال الكوفيد لزم على المقاولات، لزم على المقاولين، لزم على الشركات انهم يتطوروا في الطريقه ديال الاشهار، يتطوروا في الطريقه ديال اللي كيحاولوا يتحتوا بها مع الزبون ديالهم ولا كيتعاملوا بها. وفي المغرب شفنا هاد ليفولوسيون، حنايا عند الزبناء ديالنا دوك سكون ابيل لي زانونسور، الشركات اللي كيديروا الاشهار، المشهرين، شفنا تطور والنسبه ديال التطور ديال الاشهار في لي بلاتفورم سوشيال ميديا، لي ريزو سوسيو بحال فيسبوك و اوتر، كيفاش تطور هذا الرقم. وهذا الشيء سي دي زوبورتونيتي زعما كي سون انكرويابل. علاش؟ لان كيفتح المجال لواحد لا كولتور جديده، وهذا البوين اللي بغيت انا نشير ليه نحط عليه لاتونسيون. علاش؟ لان هاد لا كولتور جديده ديال لي ريزو سوسيو ديال الانترنيت راه ما كايناش عند الاباء ديالنا والامهات ديالنا والمقاولين الكبار ديال اوجوردي. وهاد الفئه الجديده ديال الشبان اللي غيخرجوا سور لو مارشي واللي كاينين دابا في المارشي وما عايشين في هادشي الفيسبوك وديال جوجل، وهاد لا كولتور وهاد لا كولتور ديال الرقمنه خصهم هما اللي يجيبوها في هذا العصر الجديد اللي هو متحكم فيه هادشي ديال الرقمنه ولي ريزو سوسيو. غندور عند مدام ايمان العزيز اللي انت مكلفه بالتكوين المستمر عند اتجاه وفا بنك، وهذه مساله مهمه لان من غير التكوين ديال هذا الجيل دابا الجديد ديال الناس اللي غيخدموا في هذا المجال ديال الخدمات اللي هما ديجيتال نيتيفز، كاينين الناس اللي ديجا اون بوست واللي التكوين ديالهم مهم في هذه الطرق الجديده ديال التعامل مع الزبناء ولا الطرق ديال التسويق الجديده. شنو هما التحديات اللي عرفتيهم مع الناس اللي كما قال السي حسن ماشي لا كولتور ديالهم انهم يخدموا سو انترنت ولا يخدموا بهذه outils هادو؟ Merci beaucoup. En fait, je me joins à vous d'ailleurs pour souhaiter la bienvenue à toute l'audience qui nous suit. Et je pense que l'introduction a été très bien faite. Avec Covid, c'était juste une accélération de ce qui a déjà commencé. Parce que s'attendait en fait à vivre un futur de manière assez précoce. C'est des choses qu'on avait peut-être planifiées pour 10 ans à venir, alors qu'on les a un petit peu anticipées. Et ce qui a créé en fait de nouvelles préoccupations chez les entreprises de manière générale. Et je pense que le secteur bancaire a été beaucoup plus exposé à ce genre de transformation qui touche aussi bien en fait les nouveaux arrivants, ça veut dire des personnes qui sont voilà, aujourd'hui en pleine insertion professionnelle, et puis ceux qui sont là, qui ont construit quelque part tout le schéma classique de la banque, mais qui sont confrontés à de nouveaux changements qui touchent leur poste, les nouvelles activités, la digitalisation. Et je vais peut-être m'aligner aux propos des intervenants pour dire que c'est un petit peu la menace qui s'est transformée en opportunité. Pourquoi? Parce que contrairement à ce qu'on croit, il n'y a pas forcément de destruction de l'emploi. C'est vrai les emplois qui vont se transformer, donc غادي يتبدلوا parce que معرضين كثر للرقمنه ou donc ça nécessite vraiment une montée en compétence de l'ensemble des personnes qui sont titulaires de ce poste, mais c'est aussi une réponse à une prédisposition. Ça veut dire الناس واجدين aujourd'hui à ce genre de transformation parce qu'on la pratique.
Sur le plan personnel, je pense que tous les jours, on est confronté à des solutions digitales. On a transformé nos habitudes d'achat, notre système de décision aussi a beaucoup changé. Et donc, aujourd'hui, il n'y a aucune raison à ce que cela ne soit pas dupliqué au milieu professionnel. Il faut profiter de ça parce qu'il y a vraiment une appétence par rapport au digital, surtout qu'aujourd'hui, la cible, elle est constituée de jeunes. Les jeunes aujourd'hui ils sont très convoités par les solutions digitales. Ça veut dire qu'ils ont vraiment une bonne préparation pour pouvoir adopter très facilement et s'acculturer à tous les changements qui vont venir. C'est juste que les changements ils sont bien préparés dans le temps, donc il faut vraiment en prendre conscience. Dire les systèmes en fait qu'il faut analyser aussi la situation actuelle, l'état des lieux, les compétences qui sont actuellement valables et qui vont rester valables parce que le métier de la banque ne va pas changer du jour au lendemain. L'industrie bancaire, donc c'est un métier. Ensuite, il va falloir vraiment se mettre à la couleur du moment pour pouvoir perfectionner certaines compétences et upscaler, si on veut dire, le niveau des personnes qui ont besoin de préparation pour aller plus vite dans ce rythme d'appropriation. Et vraiment, donc, le rôle est très, très important de toutes les entités développant de compétences de manière générale et de la formation continue de manière très précise. Ce que je retiens de votre réponse, Madame Laziz, c'est que خصنا ناكدوا على واحد المساله هي ان ما غيكونش تدمير ديال المشاغل ديال الشغل مناصب ديال الشغل ولكن غيكون التحويل ديالها والتطوير ديالها باش تتماشى مع المتطلبات ديال سوق الشغل الحاليه والحقبه اللي كنعيشوها. سي غنتوجه بالنسبه الضيوف ديالنا بثلاثه باش نهضروا على التكوينات اللي كتتيحهم معاهد التكوين المهني وهي بالخصوص تكوينات دو تكنيسيان سبيسياليزي en secrétariat de direction, en finance et en comptabilité, en commerce, en gestion des entreprises. Les formations diplômantes qui sont accessibles à partir du diplôme de baccalauréat ou l'équivalent, ou des diplômes de technicien, agent technique de vente ou technique de comptable d'entreprise. بالنسبه لكم واش هاد التكوينات اللي كتقترحهم يعني معاهد ديال التكوين المهني كتماشى مع المتطلبات ديال سوق الشغل العصريه وكيفاش انتم يمكن لكم ديروا يعني مشاركات معها باش تحدثوا هاد لي فورماسيون المتاحه وتجعلوها عصريه ب 100%. سي بن كروم. اولا se préparer, les jeunes, il faut se préparer qu'on va vivre plusieurs carrières dans une seule carrière. On va vivre plusieurs vies dans une seule vie. C'est-à-dire on peut aujourd'hui commencer en tant qu'ingénieur ou un technicien, dans 5 ans être un commercial, dans 5 ans plus tard être un directeur de production, parce que la rapidité avec laquelle les choses bougent, on est obligé de s'adapter et de changer pour pouvoir survivre. Hassan Rouissi, je complète ma question. اكثريه ديال القطاعات التقنيه اللي كنهضروا عليها هذه الايامات هذه كيهضروا باغ اكزومبل على لا فورماسيون ان التيرنونس او التكوين بالترادف. واش هذه شي حاجه اللي نقدروا نتصوروها في المجال ديال الخدمات والمجال ديال التجاره والتسيير؟ انا كنظن بان بالعكس هاد لا فورماسيون التيرنونس اللي الواحد ان اتيديون يقدر يخدم ويقرا او ميم طون انا بالعكس جو كونسيدير كو سي لا بون ابروش. بالعكس هذه الطريقه اللي كنظن انه ليتيديون ولا لو جون يقدر يتماشى مع لي بوزوان ديال المارشي ويتماشى مع المتطلبات ديال العصر وديال اوجوردي وكيسمح ليه يكتشف ويعرف ماشي لا فيرسيون تيوريك دي شوز ويفهم ريالمون كيفاش المقاوله كتخدم كيفاش كتسير المقاوله و جو بونس سا دون اون بون اوبورتونيتي. انا كنظن بان حتى الطريقه باش ناخذوا الوعي في هذا العصر الجديد مع الرقمنه وشفناه ميم لو اف بي بي تي جو بونس مع كوفيد داكشي اللي وقع رقمنوا حتى لا فورماسيون حتى الناس ولاو كيقراوها ديستانس و جو بونس كو aujourd'hui الله كاين بزاف ديال لي زوفر دو فورماسيون كي سون اكسيسيبل من جميع النواحي اللي كيخليو لو جون يقدر يسير الدراسات ديالو الخدمه ديالو باش يقدر يافونسي ويكون اكثر اون فادير اديكواسيون مع المارشي ديال التالون. عطاني تري بون ترانزيسيون حسن الرويسي مدام العزيز. كنهضروا على لوفر دو فورماسيون اللي كاينه في المغرب وبالنسبه لك هاد لوفر دو فورماسيون ديال التكوين المهني واش كتماشى مع الاحتياجات ديالكم كمشغل؟ شنو لي فورماسيون اللي كتختاروهم واللي كتحدوهم هاد الايامات بالنسبه لون انتيتي بحال التجاري وفا بانك؟
En fait, le secteur bancaire en général et Tijari Wafa Bank se positionne comme un premier pourvoyeur en fait de l'emploi. Et je pense qu'aujourd'hui, les chiffres sont là pour appuyer ça. Donc, une bonne partie de la cible, les banques, elle émane en fait des centres de formation PPT. Et je voudrais juste signaler aussi que la connexion aujourd'hui entre l'écosystème universitaire et le monde de l'entreprise est très forte. Donc, c'est quelque chose qui existe déjà. Et les offres de formation aujourd'hui qui sont offertes par l'ensemble des formations doivent en fait correspondre à des besoins réels en termes de débouchés. Autrement, l'écart, parce que la proportion qui n'est pas couverte par la formation de base, où la formation continue doit intervenir pour pouvoir combler les écarts de compétences pour que la personne ait les habilitations qu'il faut et les facultés qu'il faut pour un poste cible donné. Les spécialités que vous avez citées sont très pertinentes, c'est des choses qui vont satisfaire en fait une offre existante. Mais ce qui est très bien aussi dans ce dispositif, c'est le fait qu'il vive dans le temps. Parce qu'à chaque fois, il faut écouter le marché de manière très permanente. D'ailleurs, les métiers à l'intérieur de la banque bougent énormément. Parce que moi, ils sont très corrélés à l'évolution de l'environnement. Et donc, il faudrait aussi que l'offre universitaire joue un petit peu à ce rythme-là pour qu'elle puisse se transformer et à chaque fois écouter les nouveaux besoins des entreprises qui sont connus aujourd'hui, mais qui ne sont peut-être pas suffisamment connus pour les années à venir. Donc, c'est pour ça que tout métier, je dirais de manière assez forte, l'adéquation d'un métier par rapport à une opportunité d'embauche est très ponctuelle. Je pense qu'on l'a très bien compris. Ce qu'il faut aujourd'hui, et je passe le message aux jeunes étudiants qui nous écoutent, c'est vraiment développer la capacité à apprendre constamment de nouvelles choses. Je pense qu'aujourd'hui, on a un cycle de compétences qui est très court. La compétence devient obsolète de manière très rapide parce que Dima Kain Jadid, choses nouvelles qu'on découvre, Dima, il y a des situations nouvelles, des complexités qu'on est en train de gérer que nous n'avons pas forcément étudiées lors de notre cursus universitaire. Par contre, il a la possibilité de développer des compétences nouvelles, apprendre dans de nouvelles situations. Ça va vraiment faciliter la tâche à ces personnes-là pour se recycler, se reconvertir tout au long de leur carrière. Même si on se dit qu'aujourd'hui, il y a une correspondance très forte entre l'offre et la demande, mais c'est un constat qui est très contextualisé en fonction de l'étape où on se situe. Si demain les paramètres changent, ça la donne radicale. Donc, ce qu'il va falloir en fait inculquer peut-être aux étudiants, c'est d'apprendre à apprendre. C'est ça en fait le plus important et c'est sur ça qu'on doit travailler. Développer de la curiosité, demain ils auront la solution, sans qu'on ait forcément une recette toute faite. Il y a le contexte professionnel, il y a le contexte de formation. Il faut vraiment avoir la capacité à décoder ce qui se passe dans son environnement de travail et très rapidement développer les skills et les compétences qu'il faut pour s'approprier les changements et se mettre en fait à jour par rapport à ce qu'il demande. غنحاول نلخص الفكره ديال التدخل ديال مدام العزيز. هي كتشير بان القطاع البنكي من اول المشغلين ديال الخريجين لي لوغيا ديال القطاع ديال التكوين المهني، وكتاكد على العلاقه الوطيده اللي كاينه ما بين لا فورماسيون او التكوين الجامعي والقطاع البنكي. كيبقى الميدان ديال التكوين المستمر هو اللي يعني يعمر ديك الفرق اللي كاين ما بين التكوين دو باز او التكوين الاولي والتكوين ديال الاختصاصات اللي كتكون في القطاع البنكي بدايته. وكتذكروا على واحد الحاجه مهمه وكتاكد عليها، هي ان المهن ديال القطاع البنكي مثلا هي مهن اللي كتغير وكتحول وكتطور تقريبا يوميا. يعني اليوم عندك واحد الاختصاص اللي كيأهلك لواحد المهنه، غدا ديك الاختصاص ديالك ما غيبقاش ديال الوقت، ما غيبقاش ماشي مع العصر، ما غيبقاش مطلوب في السوق ديال الشغل. يعني اهم حاجه او اهم تاهيل وكفاءه خصها تكون عند المتدربين وعند الناس اللي غيدخلوا لهذا القطاع هذا، هو القدره ديالهم على التعلم المستمر ويكونوا نفسهم بطريقه مستمره باش يقدروا يتطوروا مع العصر ديالهم ومع المتطلبات ديال سوق الشغل، وباش غدا من غدا الى الاختصاص ديالهم ما بقاش مطلوب يعني يقدروا حتى هما يتطوروا ويجيبوا على المتطلبات الجديده ديال القطاع اللي
يشتغلوا فيه. سي بن كروم بغيت نسولك انت اللي كتصاحب او كتواكب مقاولات كبيره باش تعاونها ترقمن راسها وتدخل لهذا العصر الجديد ديال الطريقه ديال الخدمات والعالم ديال الخدمات الجديد. كيفاش تغير بالنسبه لك ولا كيفاش كتنصحهم انهم يغيروا الطريقه باش كيغوكروتي ولا باش كيقلبوا على الناس اللي غادي يخدموا عندهم واللي كيجاوبوا على المتطلبات ديال القرن ديالنا؟ اول حاجه اللي كنقلبوا عليها الشركات اللي كنتعامل معاهم au-delà de la compétence technique bien sûr c'est les soft skills, votre capacité à bien communiquer, votre capacité à travailler en équipe, votre capacité à faire des présentations en public, votre capacité à résoudre des problèmes complexes, votre capacité à s'adapter, votre curiosité et toutes les soft skills qu'on appelle les soft skills qu'on ne nous enseigne pas autant qu'ils doivent nous enseigner. Alors aujourd'hui, je vois avec certaines entreprises qui me disent les compétences techniques, on n'a pas de problème avec ça, on a des gens bien qualifiés. Mais par contre, une personne, comment on peut te promouvoir pour un poste de directeur si vous ne savez pas comment démontrer votre leadership, si vous ne savez pas comment donner un feedback à vos employés, si vous ne savez pas comment échanger, comment présenter ou bien comment réorganiser des idées pour qu'elles soient bien reçues par les autres personnes dans votre équipe. Donc j'aimerais bien aussi préciser que les gens, au-delà de l'aspect technique des choses qu'on apprend, qu'il faut aussi s'intéresser dès maintenant à l'aspect des soft skills qui vont faire de vous quelqu'un qui peut s'adapter et puis évoluer dans n'importe quel contexte, n'importe quelle industrie, n'importe quel pays. حسن الرويسي. انا بالنسبه لي هذا لو بوين مهم جدا، هذا لو بوين اللي تشارلي نزيد عليه ان اوتر بوين هو اللغات. مالوغوزمون في المغرب ديما كنقولوا عندنا واحد ما شادين لا العربيه مزيان، ما شادين لا الفرنساويه مزيان، وهذا انا كنقول دوماج بارابور ا سو بوين لان سي ان اليمون اللي كي فريمون سي لو كريتير انا بالنسبه ليا ولا المؤهل الكبير اللي كيجعل الواحد يندمج في المارشي ديال لومبلوا بطريقه مزيانه. لو سوجي ديال لي سوفت سكيلز مهم بزاف، حتى حنا هادشي اللي كنقلبوا عليه. حنايا تقريبا اوجوردي حنا اكثر من 150 كولابوراتور في المغرب مع دي زيكيب في الدار البيضاء وفاس. عندنا تقريبا واحد 15% ديال ليفيكتيف اللي جاي افيكتيفمون وخريج من المعهد من لو اف بي بي تي اللي كنقلبوا عليه هو كيفاش هذا لو جون غيقدر يواكب السير ديال المقاوله، كيفاش غيندمج مع الاخرين، كيفاش غيخدم مع الاخرين، كيفاش يكومونيكي مع الاخرين، من غيكون في اون سيتوياسيون دو ستريس مثلا كومون يفا رياجير، كومون يفا جيري هاد لا سيتوياسيون دو ستريس، ماشي غيكفر ولا ايتترا. وهاد المؤهلات هادو مهمين جدا بور لو ديفلوبمون. و لو بوين ديال لا فورماسيون كونتينيو وديال اسكو الواحد يبقى يتعلم دائما كفاءات جديده، انا بالنسبه لي حتى هذا مهم بزاف. دونك لا لخصت اللغات لي سوفت سكيلز ولا كاباسيتي اسكو الواحد يتعلم ويجدد الكفاءات ديالو دو مانيير كونتينيو في الوقت. نديروا واحد الوقفه في الاستجواب ديالنا باش نكتشفوا القصه ديال شاب ولا شابه كما كل نهار في سكسيس ستوري كنشوفوا شي واحد اللي داز من المسار ديال التكوين المهني لقى بلاصتو في الخدمه وبغى يتقاسم معنا التجربه ديالو. غادي نشوفوا لا سكسيس ستوري. اختاريت التكوين المهني خاش بزاف ديال الاصدقاء ديالي كانوا مروا بالتجربه ديال التكوين المهني بوغ لو باك بلس 2 واقترحوا عليا انني حتى انا نكمل الدراسه ديالي تما بوغ ان ترون كومان افون دو باسي من بعد الاجازه والماستر. و اوسي حيت كان عندنا لا بوسيبيليتي ديال اننا نقدروا نخدموا ان ميم طون نكملوا قرايتنا اون باراليل فيا ان سيستيم ديال لالترنانس اللي كان كيمكننا اننا نديروا لا بارتي تكنيك اي تيوري كون ميم طون. اختاريت التجاره لحقاش كان عندي ميول بزاف في المجال ديال المقاولات والعلاقات التدبيريه بصفه عامه،
وكانت عندي كما تيقولوا un petit peu هذيك لا fibre commerciale وقلت pourquoi pas ندير un cursus ديال الكوميرس ديال التجاره اللي غيمكنني من بعد نفتح على بزاف ديال المجالات plus facilement. تعلمنا tout ce qui est fondement marketing كيفاش اننا نقدروا نطوروا ان برودوي كيفاش نقدروا نسوقوه. تعلمنا بزاف ديال التقنيات اوسي اللي عندهم علاقه مع المارشندايزين. تعلمنا اوسي tout ce qui est fondement et technique de vente à l'international pour tout ce qui est incoterm pour les gens qui connaissent un peu ou qui vont approfondir من بعد المسار ديالهم في اللوجيستيك. وتعلمنا اوسي كانوا بزاف ديال التقنيات عندهم علاقه مع لا كومونيكاسيون مع لي تكنيك دو فونت اوسي بصفه عامه. ملي جديت الدبلوم ديالي بتكوين مهني التحقت بشركه كتبيع الماتيريال انفورماتيك ومكنتني انني نكمل من بعد المسار ديالي الاكاديمي وجدت الاجازه ديالي اون باراليل اون سبيسياليتي مارشندايزين. من بعد انفتحت بطريقه اون فادير ناتوريل على الدومين ديال الماركتينغ ولا كومونيكاسيون لحقاش من بعد جي بو بوسي دون بليزيور اجونس. الان انايا خدامه مع موقع اخباري ومكلفه بتطوير الاشهارات والعلاقات مع المستشارين ومع لي مارك. بالطبع انا فخوره بالعمل ديالي لحقاش عمل كي روبوز سورتو على لي ريلاسيون هيومان افون تو. كنتعامل مع العديد مع الناس اللي جينيرالمون تيشكروني من بعد لحقاش ils ont eu de très bons résultats, ils ont atteint leurs objectifs de communication. mis à part les apprentissages théoriques اللي كنتعلموهم كاملين في المدارس كاينين بزاف ديال المؤهلات خصهم يكونوا متوفرين عندكم نوتامون دون الميتي ديالنا حنايا. évidemment la fibre relationnelle commerciale, la rigueur et énormément de persévérance aussi pour apprendre. انا تنصح الشباب باش انهم ما يبقاوش ليميتي في لا فورماسيون ديالهم. انا كنصحهم بانهم يديروا ان ميتي اللي تيعجبهم باش يقدروا يكونوا باسيوني ويخدموا دو فاسون بلوز افيكاس. هو مورا الباك ديالي اللي كان بشعبة الاقتصاد. Moi, je voulais intégrer une formation ou un institut qui va me permettre de franchir le monde professionnel ou une formation de qualité et qui va me permettre d'avancer plus sereinement dans le monde professionnel. Le commerce, les ANAIA, parmi les modules qui sont proposés et dispensés par la filière de commerce, كاين marketing, كاين la communication, كاين l'organisation des entreprises. وانا عندي الميول والطموح اكثر في هاد لي سبيسياليتي اللي هما الماركتينغ والكومونيكاسيون. اي جي اوبتي بور سيت فورماسيون باش من بعد نحقق داك المونتيغ ديالي. شنو استفدت من التكوين المهني بلو بارتيكوليرمون سي سورتو لا براتيك حيتاش في لا فورماسيون بوندون 2 ans كاين لا بارتي تhéorique ولا بارتي براتيك ومن بعد كاين دي موديول qui m'ont permis d'avoir plus d'aisance soit les techniques de vente, soit le marketing, par exemple pour le lancement d'un produit ou d'une entreprise, le plan de marketing ديالها كامل. Après l'obtention le diplôme de technicien spécialisé à l'OFPPT, j'ai intégré une société d'import et d'export. J'étais responsable de communication au sein de cette entreprise. ومن بعد j'ai pu m'avancer ودخلت d'autres écoles pour avoir des licences et des masters et actuellement je suis responsable des opérations médias au sein d'une grande agence de communication digitale. Grâce à une formation adaptée, un diplôme soit le commerce, soit marketing et communication. Et aussi, la personne doit être à jour, soit les certifications d'IALA, soit les différentes formations qui se présentent. واللي كيخلينا فخورين بهذا العمل اليومي ديالنا حنا كنرفعوا التحدي مع الشركات الكبرى فاش كنفيكسيو دي زوبجيكتيف اون لي زاتان والمستشارين او الشركات الكبرى كيكونوا فرحانين بداك لو ريزولتا اوبتوني داكشي اللي كيريحنا وكيخلينا نافونسيو انكور بلوس. ونصيحتي للشباب اليوم هو يتوجهوا لمراكز التوجيه ديال الاف بي بي تي
اللي غتعطيهم اون ليست دي ديفيرونت فورماسيون اللي غتكون كوريسبوندون مع لو بوزوان ديالهم ومع لو دومين اللي باغيين هما يخدموا فيه. وداك الساعات فاش غيدوزوا لي فورماسيون من بعد راه فرص الشغل موجوده، خصهم غير يعزلوا داكشي اللي يبغيو ويكونوا سيريو في داكشي اللي كيبغيو ويخدموا فيه. مكتب التكوين المهني وإنعاش الشغل، الطريق الأمثل للمستقبل. معنا حسن الرويسي اللي كما قالنا قبيله 15% ديال الناس اللي خدامين في الشركه ديالك كلهم خريجين ديال المعهد ديال التكوين المهني. شو تقدر تعطينا عليهم كشهاده ولا تعقيب على هذا الشيء اللي شفناه دابا في الروبورتاج؟ انا بعدا جد فخور لان سينوفا اللي كاين في هذا الروبورتاج هذا معنا في الجروب، دونك خدام معنا وشفت كيفاش تطور هو ككولابوراتور، كيفاش الى ايفولوي، كيفاش تعلم وكيفاش الى غرافي لي زيشلون وخدا دابا واحد المهمه اللي هي دو ريسبونسابيلتي في لاجونس وكيجيري بزاف ديال لي زوبيراسيون. وانا فخور بهذه القضيه. انا خريج من ليدوكاسيون ماروكان وسام في بليزير باش نعرف بان راه سي با جوست شي حاجه اللي كتجي كتعطى للاخرين ولا دونك انا جو سوي فيير دو سا. انا اش كنقول بان خريجين من دو مانيير جينيرال من لي فورماسيون كورت باك بلس 2 باك بلس 3 جو بونس كو عندهم بور سو هذوك اللي كيختاروا هذه الطريقه هذه هو انه سي توجور انتريسون يولجوا للمارشي رابيدمون كيكونوا تري براتيك دي تكنيسيان اي سي اسي انتريسون ويقدروا منين هما كيتعلموا في المسار ديالهم في وسط الشركه اللي خدامين فيها كيقراو او ميم طون باش يديروا دي سوا دي ليسانس ولا دي ماستر en formation continue. Et كتعطيهم ديك الفرصه انهم يكسبوا واحد ليكسبيريونس اسي انتريسونت ويتموا aussi الدراسات ديالهم. و جو بونس لو اف بي بي تي كتعطي بزاف من هاد لي بروفيل هادو و سي تري بيان. حنايا في لو تيب ديال لي بروفيل وديال اون فا دير الخريجين اللي كنخدموا بزاف ديال لي تكنيسيان اون انفورماتيك تو سكي ديفلوبمون انفورماتيك. بالعكس اوني تري زعما حنا فخورين بلي ريكروتمون اللي كنديروا من الخريجين ديال اف بي بي تي باسكو عندهم واحد لا كورب دو كرواسونس اللي هي كبيره بزاف عاليه. اي دونك كان بحال عندنا واحد لو كونطرا معاهم كنعلموهم كيخدموا اي اون كونتينيو افونسي انصامبل. و سينو عندنا دوطخ ميتيي اللي هما حيت دابا هادشي رقمنا كيعطينا فرص جداد مثلا الاي كوميرس واتساب لي ريزو سوسيو. دونك كناخذوا بزاف ديال لي ريسورس في هاد لي تيب دو ميتيي باش نخدموا ونعطيو اون اوفر جديده للمستشارين هنايا في المغرب. السي بن كرم كنظن انه يعني مشى يلتحق بالتعهدات ديالو. معنا مدام العزيز اللي غادي نسولها حتى هي بالنسبه للتاهيلات او الكفاءات اللي كتقلبوا عند لي ريكرو جداد دابا. شنو هما هضرنا قبل على لي سوفت سكيلز اللي مهمين ولكن مع هذا العهد ديال الرقمنه واش ليا دو نوفيل كومبيتونس اللي خاصنا نقلبوا عليهم؟ D'ailleurs, je vais très rapidement. Oui, bien sûr. En tout cas, ça fait plaisir de voir en fait de jeunes talents émerger rapidement et passer des messages à tous ceux qui sont sur la trajectoire d'Yelhoum. Ça m'a beaucoup interpellée parce qu'ils ont su joindre la passion au choix professionnel. Ça, c'est très important. Et là, je vais dire que la courbe de l'apprentissage, elle est la plus longue possible quand on a la passion qui se joint à ça. On touche facilement les métiers qu'on exerce. Et d'ailleurs, le choix de pousser de manière plus profonde la formation après un exercice professionnel, c'est un choix qui s'applaudit. Parce qu'en fait, quand on a l'énergie d'aller apprendre de nouvelles choses en se spécialisant, c'est qu'ils disent les choix de la poursuite d'études en fonction des choix de carrière. Et ça, c'est très important. Mais ça ne uniquement la logique voilà, les autres parcours aussi se respectent, mais pour ceux qui font ce genre de choix, ils se donnent l'occasion d'aller choisir la filière de la formation supérieure en fonction des choix de carrière leader. Ça veut dire que déjà, on ne revient jamais les bancs de l'école de la même vision. Parce que chez nous, on a pratiqué, je sais comment le texte se présente, et on a pris une décision de manière très mature. Le domaine universitaire, c'est avec beaucoup de recul qu'on y revient. C'est pas comme si le processus de manière continue dans le temps, on s'éloigne et on crée une petite rupture avec l'environnement de l'entreprise. Et d'ailleurs, c'était juste pour consolider ce qui a été dans les reportages. Mais non, pour revenir à votre question,
ce qui est très demandé aujourd'hui, c'est clair que les compétences techniques, ils sont là pour sécuriser la fondation, comme on dit. C'est quoi l'SS? باش تكون عندي une expertise professionnelle وناخذ un poste ونكون le profil ديالي correspond le point de chute au niveau de l'entreprise. Ça, c'est fondamental. Ensuite, je vais me dire que la trajectoire de l'évolution est inversement proportionnelle par rapport à la compétence technique à un moment donné. Plus تنطلع في l'échelle au niveau de l'entreprise, plus la pondération des soft skills كتر من la pondération de la compétence technique. Parce qu'à ce moment-là, je suis plus attendue pour le maharat ديالي, كيفاش je communique مع mon entourage, كيفاش je fais preuve d'initiative, كيفاش je fais preuve d'innovation, كيفاش je prends du recul par rapport à la profession que j'exerce, comment j'anime une équipe aussi. Ça, c'est très important parce que plus ça a de la responsabilité, donc j'ai sous ma responsabilité des personnes que je dois accompagner, que je dois faire monter en compétences. Donc, qu'on le veuille ou pas, la pression sur les compétences soft, sur le maharat de manière générale, beaucoup plus importante que la compétence technique parce que plus ou moins, qu'est-ce qu'on derrière nous, on l'a déjà sécurisé, on comprend très bien le métier dans lequel on opère, mais on est plus attendu par l'entreprise par rapport à tous les aspects comportementaux, les aspects relationnels et les aspects managériaux et de leadership. Donc c'est pour ça que la proportion est plus importante. حسن عندك شي تعقيب على هذه المساله بالنسبه للسكيلز اللي انت كتقلب عليهم في المهن اللي ماشي تقنيه؟ هذا لو بوين هذا ديال كيف قالت بان المهارات التقنيه لو بوزوان ديال المهارات التقنيه من بعد في لافونسمون دو لا كارير غادي وكيقل. جو بونس إلي امبورطون ليكزامبل ديال نوفل مثلا سيرت المهارات التقنيه مي حنا اللي كنطلبوا من السيد بحال نوفل باغ اكزومبل هو انه يسير اون ايكيب يكومونيكي معاها يهضر مع المستشيرين يكون بريزون ايتترا اي دونك الا كان في الاول ديال لا كارير ديالو كان 90% ديال الوقت ديالو كيدير سكون ابل دو ترافيكينغ دابا ما بقاش بتات 30% ولا 40% ديال الوقت ديالو كيكونساكري سا لو ريست راه كيشوف مع لي زيكيب كيخدم معاهم لي زونكادر كيتبع معاهم كيهضر مع كيسير لي ريونيون و سي امبورطون حيت ما كانش عنده ديك لي كاباسيتي هو براسو ما يكونش عنده الثقه في النفس باش يقدر افونسي في لا كارير ديالو ويقدر بتات يبقى اونيكمون في لا بارتي تكنيك تكنيسيان سي با فورسيمون بون شوز وهذا لو بوين اللي باغي ناكد. سي بن كروم اللي مازال معنا وحنا فرحانين بهذه المساله هذه بغيت نحط عليك سؤال بالنسبه للمستقبل ديال هذه المهن. كاين اللي كيتسائل واش لي ماغازان باغ اكزومبل غادي يختفي والمهن ديال التجاره غادي تختفي واش الاله غادي تعوض الانسان بصفه شامله وكامله مع تطور الانتيليجنس ارتيفيسيال او يعني الذكاء الاصطناعي. كنظن بان الانسان مازال عنده شويه ديال الوقت قبل ما يختفي تماما من على وجه الكره الارضيه ولكن بالنسبه لك كيفاش داير المستقبل ديال هذه المهن ديال الخدمات وديال التجاره؟ Il y aura surtout une transformation des tâches, parce que beaucoup de ce que nous faisons aujourd'hui, les tâches manuelles, peuvent être remplacées aujourd'hui par des robots, bien par des applications, par tout ce qui est digital. Et donc, ce qui va arriver, ce qui va se passer, c'est que nous allons devoir avoir une remontée augmenter dans notre capacité, dans nos capacités, dans notre exécution, dans le niveau de nos interventions au niveau du travail. Par exemple, la comptabilité, il y a 30 ans ou il y a 20 ans, ce n'est pas la comptabilité d'aujourd'hui. Ça ne sera pas la comptabilité d'ici 5 ans. Avec le machine learning, l'intelligence artificielle, aujourd'hui, toutes les boîtes de comptabilité, les grandes boîtes de comptabilité sont en train de trouver d'autres propositions de valeur au-delà de la comptabilité, plutôt vers l'interprétation de cette comptabilité, vers l'adaptation aux nouvelles lois, etc. etc. Donc, il faut savoir que on va tous, ce qui se passe aujourd'hui dans le domaine digital va nous affecter, mais ça ne veut pas dire automatiquement la disparition de ce que nous faisons. Si vous êtes chauffeur de taxi, peut-être dans 5 ans ou 10 ans, vous serez remplacé par des Tesla. Si vous êtes avocat, dans certains pays déjà, il y a des robots qui sont capables de lire un contrat et de vous donner à 95% d'exactitude si le contrat est bien ou pas bien. Vous, l'avocat, vous faites les 5% qui restent, votre petit 5% يمكن يتلعب فيها بزاف دونك مازال الانسان كاين بلاصتو. Là, on aura bien sûr, par exemple, prise en charge des personnes âgées. Il y a un grand débat qui s'est passé. Est-ce que les robots pourront prendre en charge les personnes âgées?
dans notre contexte culturel marocain, je pense qu'il y a un aspect empathie, un aspect culture, un aspect religion. Quel que soit, on ne peut pas dire je laisserai mes parents ou mes grands-parents être pris en charge par des robots. Donc il y a certains aspects humains, certaines compétences purement humaines dont on aura toujours besoin. C'est rassurant pour les générations qui nous écoutent. Madame Laziz, on va finir avec quelques mots de sagesse et de conseils que vous avez envie de partager avec les stagiaires ou les المتدربين اللي كيتفرجوا فينا. شنو الكلمة اللي بغيتي تقول لهم قبل ما نختموا هذا اللقاء؟ En fait, c'est très difficile à résumer en quelques mots, mais je pense s'il y a quelque chose à retenir, c'est qu'on a bien compris que notre environnement mute très rapidement, que les nouveautés qu'on est en train de vivre aujourd'hui, c'était quelque part le futur il y a quelques années. Et aujourd'hui, dans ce qui est demandé en fait aux étudiants, c'est d'être vraiment en veille, en constante veille par rapport au changement de leurs environnements, environnement universitaire, environnement de travail, de suivre très rapidement et de faire preuve d'adaptabilité, parce que ça se construit pendant la formation de base. Sans oublier en fait la curiosité intellectuelle qu'il va falloir installer pour aller élargir son champ de compétences. Et en fait, la spécialisation est la bienvenue parce qu'elle permet de développer de l'expertise, mais la multispécialisation est encore meilleure parce que ça multiplie les champs d'Yaouli, qui nous plusieurs secteurs d'activité, qui nous multiplie les chances d'Yaouli pour accéder à des postes qui sont plus intéressants selon mes ambitions personnelles. Donc, plus l'éventail est large, plus les perspectives de carrière qui s'offrent à moi vont être prometteuses. Ça commence en fait depuis le choix de spécialisation. Il faut rapidement se projeter dans un horizon à moyen et à long terme. Mais on en fait des choix de spécialisation en suivant un peu la troupe, ou en suivant la majorité. Les capacités voire même le contraire. Voilà, les métiers qui me conviennent le plus en fonction de mes choix, en fonction de mes ambitions, mais aussi en fonction de mes capacités. Le métier, c'est pas parce que voilà la majorité avec le choix que j'aurai les mêmes chances que les autres. En plus, je voudrais aussi dire un autre mot, c'est que peut-être les domaines les l'offre en termes de lauréats, les plus intéressants à venir. L'océan rouge, l'océan bleu, peut-être que les créneaux, il y a moins de demande parce que ils ont beaucoup de concurrence. Et même s'il y a de la concurrence, il va falloir que je développe en moi des choses pour me démarquer par rapport aux autres. Je dois être à la recherche de cette excellence de manière permanente et ne pas dire Rani, j'ai décroché un diplôme, ça s'arrête là. C'est juste un petit sommet de la pyramide, mais je ne suis pas encore dans le grand sommet. C'est juste qui doivent être illimités. Ouais, voilà. C'est clair. Shukran Madame Iman Laziz. Si Rouessi. انا كنظن في هاد لي ميتي ديال الكوميرس ديال لا جيستيون د لونتربريز دو مانيير جينيرال هما دي فورماسيون اللي واسعين النطاق ديالهم واسع بزاف اللي كيخليو انا جو بونس لو لوغيا ولا الخريج من لو اف بي بي تي هو عنده بحال واحد لو كوتو سويس اللي عنده واحد لا كاباسيتي دادابتاسيون يقدر يمشي يخدم بزاف ديال المجالات وهذه سي اون شوز كي بيرتينونت اي انتريسونت. ثانيا لو بوين اللي بغي نقول هو ديما تكون عندي ديك الرغبه في لا فورماسيون نزيد نطور الكفاءات ديالي لان في هذا العالم اللي كاين دابا وكيف تقال في توتالور le monde il bouge énormément وخصنا effectivement cette capacité d'adaptation. اليوم كاين je donne un exemple كاين فيسبوك dans 5 ans ما غيبقاش فيسبوك غتولي شي حاجه اخرى و سي دي ميتي جداد و سي دي كومبيتونس جداد اللي خاصين و حتى انايا aujourd'hui انا je me considère encore jeune ولكن je veux dire par rapport à vous مي ملي كنشوف الجيل الجديد كنشوف الافق ديالو فين غادي وكيفاش غادي ما كنحسش براسي بان اوني في لو ميم نيفو. وسا مغامل لو ترويزيام بوين اللي هو جو بونس هذا الجيل ديال دابا عنده واحد الفرصه بانه كيف كيقولوا ديجيتال نيتيف هو انه عايش في رقمنه وحياته في رقمنه وكاين بزاف لي زوبورتونيتي بور لي جون كسا سوا في لونتربريز في الشركات ولا اوسي في المقاوله في لونتربرونيا المقاوله الذاتيه اللي اي واحد يقدر مالغري لو جون اج يقدر يغلط ويجرب ايتترا باسكو سي كوم سا كون ابرون فريمون مزيان. و ابري ا لا فان جو في كونكلور بالحكمه نخليو راس صغير ونتعلموا كونط اوني جون جو بونس كو خصنا نقلبوا على لابرونتيساج ونشربوا كوم اون ايبونج نشربوا كلشي
لان سي كوم سا كون فا بوفوار افونسي اي بروغريسي. شكرا حسن الرويسي، شكرا ايمان العزيز، وشكرا سي عبد الخالق بن كروم على التدخلات ديالكم وعلى الحضور ديالكم معنا. كنظن وانا متاكد بانكم خلقتيو بزاف ديال الشغف عند الناس اللي كيتفرجوا فينا باش يلتحقوا بهذه المهن هذه او يهتموا بها. شكرا جزيلا، وشكرا انتم اللي متبعينا فين ما كنتي، وما تنساوش تحطوا الاسئله ديالكم تحت لا فيديو كتعليق باش المختصين ديال اف بي تي يقدروا يجاوبوكم عليها ويشيروا لكم يعني المعلومات اللي باقي ناقصينكم على هذا القطاع. شكرا جزيلا، ونتلاقاو غدا ان شاء الله. مع السلامه.